همه هر کس دم به دم خواه به تنی ده هسته. مینا که دما کو همی حوالن و به هور وقتن خوش در باستیکن اگر هون نبوان رانه آنجی و مال خواه بار کر باجرک نو دبکو خون خواه تنیز بیکن. لی او هسته دم من بر ده جانا ده ها تیز کرن ایرو پر زده تیز کرن. ایرو پر کست بیجن کو از خواه تنیز دیکن. بسر ده وان دمانده جبر ویروسا کرونا ام بیتر وقتان دینه. لی دیسا جی تنتی نه استکنویه. او هر تم لیگل مبو. هون دکارن به تنی سر خواه پر که خوش و دلشابن لیگل حوالن وجی دبکو هون خواه تنیز بیکن. یعنی تنیز کرن نه تنیمانه. تناهی هسته که کو به مرو خواه چاوه هستی که وگیره داییه. اگر تو خواه تنیز بیکی هنگه تو تنیی. نخواه ام چی ما خواه تنیز دیکن. هسته تنتی پرچه که بیولوژی همه. چاوه هر زنده ور ده خوزای ده خواه بپارزن و لجیانه بمینن اینه چک و تایبتین هنه. مینا که مار جهر کجر هنه. هزال لینگن هنه کو دهلین اف بلاز براون. شر و پلنک لب و درانن خورد هنه. بوی رنگی او آجال خواه جنه چروانن ده پارزن و لجیانه بمینن. مرو نه خودان لب و لینگن خورده کو نچره بکن و نکارن زو براون. لی تایبتمندی اک و یادن هیا کو مرو جه زنده ورندن و دقتینه. پیوندی آن تکیلی چکرن. مرو به هودون داخفن یعنی پیوندی تکلی چتکن. به ویاوایی اف دکارن به هنگه به هوره تبگیرن. جبر مرو هینن جواکینه دکارن هفکاریه بکن. او به هوره رخستن و نچره دیکن. به هوره هم لیجیانه دمینن همیجی زیکن خواه تر دیکن. یا راستی رهن کوکن هست تنتیه دیگه هیچن حتی با وکال میان دور. مرو هده خوزای دبون و بکومن 10 و 20 کسان جیان کم به هفره خواه جی تالیکوینده پارست و به هفکاری نچیر دیکر. دیدمن مرو نچار بکل خوزای نچیره بکه درکتنا جی کمی دهاته واته مرنه. به هفره بونجی دهاته واته لجیان مانه. مرو نکاری بو بتنی نچیره بکه و زارو کن خواه جی تالیکوین بپارزه. جبروه هستا تنتیه نالکو امجی کومه درکون و دو خوزای ده بمرن. اره هستا تنتیه ریل بر درکتنه جی کومه دیگت. دما کو کسک جی کومه وقتیه دزانی بکو اوه نکاره به بتنی بجی هستا تنتی جی جانوی دیشانت. لالی دن مرو هینک جواکیه. هفجداری آخافتن و تکیلیه به مرو وندن ره استیکه. جبروه مرو هر دم هفجداری کسندن هنه. هستا تنتی مرو وان نچارد که کو به هفره تکلی داینن. کسان کو تکلی ناکن نکاره بون هفجدارین خواه بتنی پیدا بکن. او دو خوزای ده ونداده بون. یم کو ده کومدمان دکاریم بیجین و ببین خویدی زارو. او دنای وان در باسی نفشن نو بو. کسان کو تنی بونه ترجیح کرن و جی کومه درکتن نکاریم بیجین و ده خوزای ده مرن. بوی رنگی دنای وان نگهند نفشن نو. لوما هسته تنتی پرچه که بیولوژی میه و همیم رو خدیه هسته تنتیه. جار بجار تنتی محمیان دیشنه. مرو دناو دم و دورانان ده هر تم هفجهی هفدو بونه و به 100 سالان به هفره جیانه. مینا کی وان به هفره نچیر و جودکاریه کرنه. وان هر دم تکلیه نس به هفره دانینه. حتی مرو جیانه خواه گوهرینه. به شورش پیشه سازی مرو دست به کوچ کردن جگوندام بر به باجاران وکرن جبو لفبریقایان کارگه هم به هبتن. جوکن کو به 100 سالان هبو لباجر مزن وندابون. ایرو ام جبو کارن نو هست کرن و خوندن مسافه ام پر مزن در باستکن و ام تورا خواه جواکی لدو خواه دهیلین. ایدی ام بکم کسان را هفناستکن و جبری کم تر بوان را دواخفن. ایرو کار ام دوام بکن پر زده و وقت جی پر هندکه پشتی دما به دبستان کار و تکنولوژی در باست بو جبو تکیلیان جواکی دم نامینن. لگوری پاشروژی ام کمتر لالی جواکی به مروون وگیره داینه. جبروه ام هر گاو هستیکین هستا تنتیه. ده پیکاتنا تنتیه ده فاکتور اکنیجی دما زده یکو ده مدی جواکی در باست بیه. ده بکو ام دناو قرابلخان سخته ده خواه تنیس بکن. ده مدی جواکی ده همی دورابه مروه. لبرچوان هرکس گلک حوال او در دوران جواکی هنه. مرو بحتیارن و جیجیانه که خوشن آنجی او جمعه و سخویه دکن. مرو به قرابال خواه ته خاپاندن و دفکره کو او تنیه خواه امگین دیکه. تنیتی جبو مروان ایرو کرونیک بویه. لکلن دست نشان کر کو سترس جی تنیتی کرونیک دکاره من زودتر پیر بکه.
پنجشیری بهتر کجرده به آلزایمر زودتر پیش ودیچه او پرگال پرستی همه قصد که تناتی کرونیک بخواسی پاکتک چیکاره کجره جبو مروان تکیلی پدویک بیولوژیکیه اجل حفظداری هم خواه جی در دور فیزیکی پیدا دیکن ام حفظداری هم خواه جی هودون پیدا دیکن دو ام گرینگیه بدن تکیلی هم خواه انجواکی دکو تناتی کرونیک دور بکوین دو ام پاروه بکن دو ام که خوشی خمگینی دلخوشی و آرامی خواه پاروه بکن لی نه دمدیه جواکی ده دو ام دجیان فیزیکی ده پاروه بکن جبر وی حل بدن کو افخافتنه به نزدیکن خواره زده بکن مینا که اندکارن ایرو به حوالن خواره بگیجن هاو و به هوره تشتک بکن بگومان دیسه اندزانن چی تره جبوه اجیباندن و شیروه جبیر نکن جی کرم اخواه کریار ببن بخاطر وه